Pour le fichier Excel, comment peut-on s'en approprier vu que j'ai raté les premières leçons? Cependant, j'ai téléchargé un fichier du site Fil Carto, mais il me semble qu'il y a au moins des variables. Pour les fichiers Excel, il faut préparer un tableau. Donc un fichier Excel, فيه كما قلت لكم فيه les codes, فيه les variables نتاعنا. ننظموه بطريقة ما نخليوش دي لاكون، نبداو ديما من السيلول الأولانية A1. Ne pas faire des combinaisons يعني ما نجمعش دو سيلول في نفس السيلول لا. donc كما فسرتكم البارح. Alors on sait que un diagramme circulaire est un mauvais graphique car tout était possible de travailler avec des histogrammes. Et puis le carto il ما يعطي كان avec des diagrammes circulaires. Bon, le diagramme circulaire, il a qu'un 2, 3, à la limite, c'est acceptable, mais au-delà de 3, vraiment, il y a un حق يولي ماشي طرا. Rassemble les camemberts, يبداو صغار برشا, on peut rien voir. Alors, peut-on visualiser des variables de nature différente? Exemple taille, en implantation ponctuelle, une variable colonne. Bien sûr, on va le voir tout de suite. Merci pour ce rappel. Ben, t'as juste avec un argent câble comme نجاوب على السؤال نتاع سي ياسين. Alors, il veut représenter en même temps l'implantation ponctuelle, en l'occurrence les cercles, et la trame des couleurs, avec les couleurs. Donc, c'est possible. Donc, on fait par exemple population et taux de pauvreté. Vous voyez? Taux de pauvreté. Donc, ici, donc, la bonne représentation, c'est celle-là. C'est celle-là. Donc, on a ici en même temps les propriétés pour tout ce qui est couleur, et vous avez également les propriétés de tout ce qui est cercle. Donc on peut par exemple mettre la taille ou bien la population avec la densité de la population. Vous voyez? Donc l'année on a représenté avec deux variables. Donc si on répète, donc comme ça, et population. Donc, on peut représenter celle-là, mais franchement, c'est pas très génial. Hein. À la limite, il y a des trames, des trames, par exemple, des traits verticaux, comme ça, ou bien horizontaux. À la limite, c'est acceptable. Hein. Donc, on a la population avec le taux, par exemple, ou on a une troisième variable qui arrive juste en dessous. Et là, ça sera souhaitable. Mais franchement, si on a deux variables, de préférence utiliser donc celle-là. Celle-là, c'est voilà. Donc ça, c'est la densité de points également. C'est la même chose. Hein. Vous voyez, c'est pas très beau à représenter. Non. Donc deux cas. J'espère que j'ai répondu à votre question, Monsieur Yassine. Alors ça c'est carte isoplate avec carton répartition des points avec deux couleurs. Oui, peut-être un peu. Bien. Ça va c'est إبراهيم السلام عليكم. السلام تفضل. سيف الدين دراجي من جامعة باجي مختار عنابة. مرحبا. سي إبراهيم بك حبيت نسألك على نياج دو بوان. Le nuage de points. أي. لا دونسيتي دو بوان هذيك على أي أساس ولا كيفاش تمت العدد تاع النقاط الموجودين في كل ولاية ولا في. واضح. لهنا بالنسبة لدونسيتي دو بوان. شكرا. عايشك. Donc يعطينا deux possibilités. La possibilité الأولى يا إما nuage répartition aléatoire. Donc il va mettre de façon aléatoire les points. باهي. ناخذ مثلا أكبر فالور واحدة اللي هي تونس العاصمة. فيها alors تونس العاصمة اللي 1 مليون. Alors 1 مليون. Très bien. 1 million. Alors 1056 000 au millier اللي بنحكيوه. باهي. Donc لهنا شمل حط un point pour une personne. Vous voyez? Donc le point ça représente une personne. Donc لهنا قداش عندهم un point. Donc ici إذا كان نحسبوش نلقاو 1 million de points. واضح؟ 1 million de points. باهي. إذا كان أنا نبدل مثلا لا densité. مثلا نحفظ 1000 نحط له 100. Je réduis. Donc qu'est-ce qui se passe هنا؟ يقول لي راهو le point ça représente 10 000 habitants.
c'est tout à fait normal que le nombre de points va être réduit. Donc chaque point, il représente مثلا 10 000 habitants. إذا كان قوي له أنا مثلا 5 000, vous voyez, donc je نلقاو برشا vraiment beaucoup de points, vous voyez. Donc de préférence l'année peut-être أحسن. Donc il faut bien sûr essayer plusieurs. Donc c'est pas. Donc l'année مثلا un point représente غير تخداش. Donc ça n'a aucun sens. Voilà, donc هذا peut-être أحسن représentation. Chaque point, donc l'année c'est l'effet visuel plutôt, hein. C'est l'effet visuel. هو اللي أكثر مهم. واضح سي ابراهيم. سما هو يوزع النقاط هذوك على المساحه كامله. على المساحه كامله. مش راح يركز يعني في المنطقه اللي فيها السكان كثر. لا خطر عليه، خطر عندنا الاحصائيات اللي عندنا تهم ولايه كامله، تهم الولايه. كان مثلا نقولوا اذا كان خدينا احصائيات تهم المدن تولي كل نقطه عليها مدينه، وهذه حاجه اخرى. دونك هي شنو هي الكارتوغرافي؟ يلزم يفو اسيي بلوزيور ميثود اللي تلقاها اكثر تعطي ريزولتا بلو يعني اكسبريسيف، هذيك نستعملها. وفما لاتخو ميثود اللي هي فعوض دونسيتي، فعوض ريبارتيسيون الياتوار باش تكون ريبارتيسيون ريغوليير. فوالا فهمت كيفاه؟ دونك لهنا بيان سور كل ما نكبر التاي نتاع الغيون كل ما تكون دونسيتي اكبر نتاع الريبريزونطاسيون اون ديري يعني دي غران، اون ديري دي غران ماشي يكبروا على خاطر هنا لا ريبارتيسيون دي بوين الي ريغوليير. حطها في شبكه امياج، عمل امياج هنا وفي كل ماي حط ان بوين. وي دونك هو سي ليفي بلوتو فيزويل اكثر منه ليفي كونتيتاتيف. وي دونك ليفي فيزويل يعطيني لهنا المناطق اذا كان بوتيتر نبدل الكولور، المناطق اللي هنا تونس العاصمه كرون تونس. وي دونك لقاو كونسونطراسيون كبيره. ومن بعد في الساحل يعني من ولايه نابل حتى يكشي المنستير، دونك نلقاو اكثر عدد سكان. وبعد بيان سور اقل حتى يكشي المنطقه الجنوبيه بتاتر اقل سكان. Oui, donc ici, je peux représenter peut-être comme ça. Alors, comme ça, pour voir les deux et vraiment faire le choix. Je vais choisir celle-là ou celle-là. Voilà, j'espère. بارك الله فيك سي ابراهيم. Très bien, merci. Ben, donc. سي ابراهيم سؤال برك. تفضل. كي عندنا كي درنا الاكسبلوطاسيون تاع دياغرام كونغيلار، دونك في الانتربريتاسيون ولا في ليكسبليكاسيون تاع لي ريزولتا واضحه باينه. لكن كيما درنا لا كارت، درنا 4 كلاس ولا 16 كلاس، لا ليجوند ما فهمتش كيفاه نديرو الانتربريتاسيون. هو صحيح كلامك صحيح. هو راهو الفو دير كو لو لوجيسيال il n'interprète pas les résultats. هو يعطي une représentation graphique. Alors c'est le rôle du cartographe qui va interpréter. Vous voyez? Donc le cartographe, il va modifier les paramètres, il va jouer sur les paramètres peut-être, mais l'interprétation, c'est pas le logiciel. هو بالنسبة لي ما يعرفش معناتها اندستري، ما يعرفش بالنسبة لي أرقام هكا. vous voyez? donc بالنسبة لي أرقام. دونك سي ابراهيم حتى الكارتوغراف لازم يكون وي بيان سور. ديما الجانب الانساني يدخل في الحكايه هذه، ماهيش يعني كما قلت لكم البارح يعني الكارتوغرافي سي با يونيكمون يعني باش تعمل اون بيل كارت الريبريزونطاسيون سيانتيفيكمون صحيحه، لكن الانتربريتاسيون باش تعاونك الكارت في الانتربريتاسيون. باهي ربي يبارك فيك. يعني انا اذا كان مثلا في التابلو ستاتستيك لهنا اوليو دو متر فرضا نحط لهنا اسمها اندستري اغريكولتور، مثلا نحط طوماط فريز. بالنسبه لي اللوجيسيال سون فو يعني شنو في التيتر. وي دونك لهنا لو رول دو كارتوغراف. باهي حبيت نسألك برك في نفس الاتجاه تاع سي محمد عياري اللي هو كي نعدو ريبريزونطاسيون تاع الكاليتي باغ اكزومبل فور مويان فابل اكسترا. اسكو في الفيشي اكسل نكتبوا هذو
كاليتي هذه بالاسم ولا نعطيها فالور باغ اكزومبل 1 2 3 4 ولا كيفاه؟ واضح. ميرسي. لهنا مثلا نقول عندي مثلا نقولوا بوتي ولا موين فور فaible. Oui, c'est possible. On va voir qu'est-ce que ça donne peut-être. Je vais écrire à cœur moyen fort faible et on va voir en principe il représente en qualité. Je vais mettre au hasard, hein. C'est pas m'indiche حط شيء là. Comme ça, voilà. Ben, je vais enregistrer et ajouter. Alors, autre statistique. Non, c'est pas la peine. Ben, donc là, je vais نقولوا qualité à café mais nominale. Continuer. Alors, qualité, on va voir. Oui, voilà, il a affiché. Oui, il a affiché les noms. Bien sûr, ما تغزرش الكارت هذا، أنا حطيته au hasard. Donc, les données nominales, on peut les afficher également. C'est bon pour la deuxième question? C'est bon, merci monsieur Ibrahim. عايشك. monsieur إبراهيم تفضل. يحسن فضلك في البداية كما يقول من لم يشكر للناس لم يشكر لله. بداية نشكرك بارك الله فيك يعني على الدورة هذه، يعني مدة 7 أيام راك من وقتك ومن جهدك وعلى حساب عائلتك. بارك الله فيك. يعني هذه دورة مجانية وبيكون للعلم للمتابعين الآخرين أنني من الجزائر من جامعة عنابة. مرحبا. يعيشك. بارك الله فيكم. يعني هذه قليل من نلقاو الدورات مثل هذه الدورات يعني بالطريقه هذه وبالتفصيل. وسي ابراهيم مش اول مره يعني نحضر لك، راني نتبع في القناه تاعك. بارك الله فيك. وعلى فكره انا ندرس في الجامعه وراني استفدت من الخبره تاعك. يعني الانسان مهما يكون عنده علم لازم يوصل للمهارات تاعو. يعني هذه رساله طلبة الدكتوراه تاعك. احنا الدكتوراه سواء اللي عندنا ولا اللي عندكم، يعني الانسان ما يفشلش يواصل. طبعا انا لليوم نتعلم والغدوه نتعلم زاد. الله يبارك. لا بالحق، يعني ديما الانسان مهما يكون ديما يتعلم ويلزم ديما يعني فماش يعني نقولوا احنا حد باش تتعلم وتحسن من مهاراتك ومستواك. بارك الله فيك وشرف لينا انك تكون معنا في الفورماسيون. وانا نحب نشكر الطلبه نتاعي برينسيبالمون فريمون يعني بور لور ايفور. فريمون عملوا ان ايفور كونسيديرابل السنه. مازيد كان يشجع هذايا فريمون الاطار التربوي باش يزيد يحسن زاد هو من مهاراته، وان شاء الله نقولوا يعني عند حسن الظن هكا. ربي يبارك فيك. فقط كان اقتراح برك يعني لانه كان من خلال الحصص اللي تبعتها كانت اللي يطلب الجانب التطبيقي. انا نقترح يعني هذا على حساب وقتك. لو تخصص يعني مثال ولا تمرين او تمرينين كل طالب ولا كل مهتم يقوم بهذاك العمل، فيما بعد يرسلوا بارميل وتحاول انت تقيمه يعني التقييم تاعك. ما حتى مشكل، ما عندي حتى اشكال. انا دوت فاسون لي لوحات لي فيديو ان شاء الله نخدمهم لو بلوتو بوسيبل باش ننقص منهم ونحط فيهم ليسونسيال. يعني ما نحطش يعني نحاول يعني نختصر فيهم نص ساعه يعني ماكسيموم. وباش نحط لي دوني الكل هذوما اللي استعملناهم الكل في السيت وفي اليوتيوب زاده، واللي يحب يستعملهم ليبرومون. يعني ديجا اللوحات لو غوفرنورال الكل باش نحطهم دي شيف فايل و زافي لا ليبرتي ديتيليزي سكو فو فولي. ربي يبارك فيك سي ابراهيم. شكرا وبارك. عايشك مسيو، ربي يعطيك الصحة سي ابراهيم. عايشك. ميرسي بوكو. ميرسي يا بو. ان شاء الله في اقرب وقت. مشكور سي ابراهيم. عايشك. بارك الله فيك صديقي. هاي سيدي ان شاء الله عيدكم مبروك. مالا عايشك. عايشك مسيو. مبارك. عيدك مبروك صديقي. الله يعيدكم مبروك. عايشك. الى اللقاء.